السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم بقناتي فرح إنيفير. في هذا الفيديو سوف نتكلم عن جديد بلجيكا، ولكن في هذا الموضوع سوف نتكلم دائما عن موضوع تسوية أوضاع المقيمين غير الشرعيين هنا ببلجيكا، يعني تسوية المقيمين غير النظاميين أو بإقامة غير قانونية هنا ببلجيكا. يعني هناك مواضيع يعني تخص هؤلاء الأشخاص، يعني معلومات قد سمعتها وأردت أن أشاطرها معكم لمن يهتم بهذا الأمر. يعني لكل من يهتم بهذا الأمر يمكن أن يفيده، لأن هناك سوف نسمع لتسجيلين لمختصين في القانون البلجيكي، قانون الأجانب هنا ببلجيكا. أحدهما محامي هنا ببلجيكا، وهناك أخرى مختصة أيضا في قانون بلجيكا الخاص بقانون الأجانب وخاصة تسوية الوضعية. يعني هذين التسجيلين هما باللغة الفرنسية، سأحاول يعني ترجمتهما إلى اللغة العربية بقدر الإمكان حتى يفهم الجميع. ولكن قبل أن أبدأ هذا الفيديو أتمنى لكل من دخل أول مرة قناتي أن يشترك بها ولا تبخلوا علي بإعجاباتكم، وأهلا بكم دائما بقناتي فرح إنيفير. يعني في هذا الفيديو سوف نسمع شخصين يتحدثان عن كيفية إمكانية تسوية الوضعية هنا ببلجيكا، لأن العديد يتنبأ بأن ممكن خلال شهر 8 أو شهر 9 القادمين يمكن أن تفتح بلجيكا للمقيمين غير الشرعيين، ولكن بشروط. من أهمها هناك من يقول بأن إذا تعهد هؤلاء المقيمين غير الشرعيين بأنهم عندما يسووا وضعيتهم ويأخذوا إقامة قانونية يتعهدوا للدولة بأنهم لن يذهبوا إلى طلب المساعدة من ما يسمى بالسي بي اس أو أي جهة، يعني جهة من الدولة البلجيكية، لأن الدولة البلجيكية هذا هو الذي لا تريده، أن تعمل الأشخاص إقامة قانونية وبعدها لا يشتغلون ولكن يذهبون إلى طلب المساعدة من السي بي اس كما حدث سابقا. وهنا العديد من الأشخاص ينصحون المقيمين غير الشرعيين الذين لم يدفعوا أبدا يعني طالب لتسوية وضعيتهم هنا ببلجيكا، يعني ليس لهم دليل على مدة وجودهم هنا ببلجيكا أن يدفعوا طلب لتسوية وضعيتهم حتى يكون لهم دليل بأنهم بقوا مدة طويلة هنا ببلجيكا. يعني ولكن هناك من لا ينصح هؤلاء، لأن في بعض الأحيان إذا طلبت تسوية وضعيتك ورفضت سوف يعطيك ما يسمى بالنقد دو كيتي للتيريتوار، يعني أمر بإخلاء التراب الوطني البلجيكي. يعني هؤلاء رأيين متناقضين، ولكن أنا أترككم يعني تسمعوا مختصين في القانون البلجيكي، والشخص هو الذي يمكن أن يذهب إلى محامي أو يذهب إلى جمعية التي تساعد المقيمين غير الشرعيين، يعني جمعية خاصة بحقوق الإنسان أو غيرها، يعني لطلب يعني النصيحة حتى يعرفوا ما يجب عمله. يعني طلب تسوية الوضعية تكون دائما مبنية على ما يسمى بالارتيكل 9 بيس، يعني الخاصة بدواعي إنسانية. يعني هذه الارتيكل، يعني هذه المادة القانونية التي يعتمد عليها لطلب تسوية الوضعية هنا ببلجيكا. يعني هناك من يكون عنده عقد عمل مسبقا، وبهذا العقد العمل يطلب تسوية الوضعية، ولكن يجب أن يتأكد الشخص بأن عقد العمل هذا يعني صحيح، ليس مزورا كما حصل في السنوات السابقة. والآن سأترككم مع هذا التسجيل النطق باللغة الفرنسية، وبعده سأحاول ترجمته على قدر الإمكان حتى يفهم الجميع. C'est laisser à l'appréciation de chacun. Moi, je pense que voilà, je pense que si à un moment donné le gouvernement régularise, il le fera de manière discrète via toutes les personnes qui ont introduit à l'Office des étrangers. C'est mon sentiment, hein, je peux me tromper, et que du coup, il faudrait que les gens qui n'ont rien introduit introduisent quelque chose. En tout cas, tous ceux qui n'ont pas de dossier en cours au niveau de la régularisation. Ceux qui ont un dossier en cours, un 9 bis en cours, là, il n'y a pas de raison d'introduire. Ceux qui ont eu un refus, ils pourraient réintroduire. Ceux qui n'ont jamais rien introduit, à mon avis, s'ils souhaitent l'introduire, c'est une bonne chose. Voilà, moi j'ai toujours peur de dire il faut faire ceci ou il faut faire cela, parce que je ne suis pas devin non plus et je ne sais pas du tout ce que l'avenir... enfin, ce qui nous attend dans l'avenir. Donc, mais en tout cas, j'aurais tendance à dire ou à penser que si le gouvernement pense à régulariser, il va sans doute le faire pas par des grandes déclarations publiques aux médias, il le fera plutôt par des instructions données à l'Office des étrangers d'examiner de manière la plus souple possible les dossiers,
pour régulariser un grand nombre de personnes et que ce ne soit pas par des déclarations fracassantes dans la presse ni par un changement dans la loi. Et donc cet article 9 bis qui permet la régularisation donne une possibilité d'introduire des demandes. Il y a l'obstacle de la redevance, mais tu verras que tant dans ma note explicative que dans le formulaire, je prévois un petit point là-dessus. Cette redevance a été déclarée illégale et donc j'ai mis un petit blabla à ce sujet-là dans le formulaire de demande de régularisation. Et alors comme deuxième obstacle, il n'y a que durant le confinement, les communes ne savent pas vérifier que les gens résident à l'adresse et c'est pour ça, ce serait bien que les gens joignent une preuve de leur résidence. J'ai mis aussi quel genre de document pouvait être une preuve à titre d'exemple, tu liras dans cette note. Et alors la troisième chose était qu'une demande de régularisation s'introduit au bourgmestre de la commune. Donc évidemment c'est une procédure qui prend du temps, mais on pourrait suggérer aux personnes qu'une fois qu'elles ont terminé le dossier, elles en fassent une copie avant de l'introduire. Elles l'introduisent par recommandé au bourgmestre et puis elles scannent tout leur dossier avec la preuve d'envoi par recommandé et elles envoient directement par mail le dossier scanné au bureau 9 bis de l'Office des étrangers. J'ai aussi mis les coordonnées du bureau 9 bis, l'adresse mail dans la note. Je t'encourage à la lire, tu verras, elle est quand même vachement complète. Pour la question de savoir s'il faut les encourager, donc ça je t'ai expliqué. Mais alors, est-ce qu'il faudrait peut-être se distinguer ceux qui en fait auraient les bons dossiers de ceux qui n'en ont pas et font uniquement pour avoir les tentatives crédibles. Donc ceux qui sont dans des cas régularisables, soit parce que plus de 65 ans ou 65 ans, ou des gens qui sont nécessaires auprès de leurs frères et leurs sœurs parce que mère célibataire avec enfants et donc ils sont un soutien, ils gardent les enfants, ou personne qui a des problèmes médicaux étant en Belgique depuis longtemps, ou des gens qui sont depuis 2010-2011 en Belgique avec des enfants scolarisés. Tout ça, ce sont des hypothèses franchement régularisables. Et donc, il faut, eux, les pousser à introduire une demande, à payer la redevance, même si c'est cher. Maintenant, en plus, je crois qu'elle a augmenté à 363 €. Voilà. Pour tous les autres, si c'est uniquement pour avoir des tentatives crédibles et qu'on sait d'avance qu'ils ne sont pas du tout dans les critères de la pratique de l'Office étranger, ceux-là, il faut les informer que les chances sont tellement faibles que peut-être juste introduire une demande en argumentant que la redevance est illégale, donc sans payer la redevance, mais en sachant que de toute façon, il y aura un refus, un recours à faire et que voilà, que c'est pas avec ça qu'ils auront une régularisation, mais qu'au moins ils pourront après dire qu'ils ont fait des tentatives crédibles. يعني عندما نسمع هذا الأوديو الأول يعني التسجيل الأول نسمع بأن هذه السيدة يعني عندها علم كبير بالقانون البلجيكي وبجمعية الدفاع عن حقوق المقيمين غير الشرعيين هنا ببلجيكا. هي تقول أن الأشخاص الأحسن أن يكونوا قد دفعوا طلب لتسوية وضعيتهم على أساس l'article 9 بيس يعني المادة 9 بيس، والأشخاص الذين لم يدفعوا يعني الأحسن أن يدفعوا الطلبات حتى يكون له دليل لدى مصلحة الأجانب لوفيس دي زيترونجي بأنهم دفعوا، لأن عندما تبدأ تسوية وضعية هؤلاء الأشخاص المقيمين غير الشرعيين فهم سوف يعتمدون على الملفات الموجودة سابقا لدى مصلحة الأجانب، لأنهم لن يعلنوا يعني كما فعلوا في السابق إعلان يعني لن يعلنوا بصفة علنية عن أنهم سوف يبدأون بتسوية الوضعية، ولكن سوف يعملون ذلك بطريقة غير مصرح بها، ولكن اعتمادا على الطلبات الموجودة سابقا لدى مصلحة الأجانب. لذلك هي تقول الأحسن أن يكون الإنسان قد دفع يعني ملف لتسوية وضعيته، وهذا الملف يمر عبر البلدية، يعني يجب أن يبعث بملفه برسالة ريكوموندي يعني رسالة مضمونة للبورغميست ديال البلدية التي يقطن بها. وقالت أن هذا يأخذ وقت طويل، الأحسن أن يعمل يعني يسكاني الملف ديالو، يبعث عندما يسكاني الملف ديالو يعني يبعثه مباشرة إلى مصلحة الأجانب بعد أن يكون قد بعثه إلى البلدية هي الأول، وفي البلدية سوف يدفع ثمن ما قيمته 363 €. هذا المبلغ يعني يجب أن يدفعه الشخص حتى يقبل ملفه ويبعث به إلى مصلحة الأجانب إذا لم تدفع هذه القيمة. وهي تقول بأن هذه القيمة حسب القانون هي
يعني غير قانونية، ولكن البلدية تفرض عليك طلبها، من بعد يمكن أن تطلب استرجاع هذا المبلغ، ولكن في الأول يجب دفعه، لأن بدون دفعه هذا المبلغ لدى البلدية لن يقبل ملفك لبعثه إلى مصلحة الأجانب من أجل طلب تسوية وضعيتك. يعني هذا هي ما تأكده هذه السيدة. وبالنسبة لموضوع آخر، هي تقول أن الأشخاص الذين لديهم حظوظ أكثر في تسوية وضعيتهم هنا ببلجيكا هم إما الأشخاص الذين تبلغ سنهم أكثر من 65 سنة، وكذلك الأشخاص الذين يبينوا بأنهم يعني يساعدون عائلاتهم، إما أخوهم أو يعني عائلتهم هنا ببلجيكا الذين لهم إقامة قانونية، وهي تبين بأنها عضو أساسي للاعتناء بالأطفال، إما لأن هذا الشخص يشتغل وليس له من يعتني بطفله أو غير ذلك. يعني تبين بأنها لها فائدة بالنسبة لعائلتها المتواجدة بصفة قانونية هنا ببلجيكا. كذلك هي تقول أن الأشخاص الذين هم مرضى منذ مدة طويلة متواجدين هنا ببلجيكا يمكن أيضا أن تسوي وضعيتهم على أساس أنهم مرضى منذ مدة طويلة ومقيمين هنا ببلجيكا. كذلك الأشخاص الذين قد قدموا إلى بلجيكا منذ 2009 و2010 هنا ببلجيكا ولهم أطفال ممدرسين، يعني عندهم دراري داخلين المدرسة، أيضا تقول أن هؤلاء الأشخاص عندهم أكثر حظوظ في تسوية وضعيتهم إذا كانوا بإقامة غير قانونية هنا ببلجيكا. وهي تقول بالنسبة للآخرين الذين لا يدخلون في هذه المعايير، يعني إذا كان الشخص لا يبلغ سنه 65 سنة، وإذا كان هذا الشخص لا يبين بأن له علاقة وطيدة بعائلته وأنه يهتم إما بالأطفال، يعني ضرورة أن يبقى هنا ببلجيكا الاهتمام بالأطفال، لأن الشخص الآخر الذي من عائلته ولديه إقامة قانونية إما يشتغل أو غير ذلك، أو إذا كان الشخص مريض يبين بأنه مريض وأنه منذ مدة طويلة هنا ببلجيكا، أو إذا كان الشخص قد قدم إلى بلجيكا منذ 2009 ولا 2010 ويبين بأن له أطفال مدرسين، يعني أطفال يدرسون المدارس البلجيكية، يعني إذا كان هذا الشخص لا يدخل في هذه المعايير فهي تقول أن له حظوظ جد ضعيفة في تسوية وضعيته. وإذا أراد هذا الشخص رغم ذلك أن يدفع طلب لتسوية وضعيته فهي تقول أحسن أن لا يدفع ذلك المبلغ 363 أورو، لأنه كما تقول هي في كل الأحوال لن يقبل طلبه وسوف يكون مضطر إلى عمل استئناف لأن ليس له حظوظ كما الآخرين. يعني هذه السيدة يعني التي لها دراية كبيرة بالقانون البلجيكي تؤكد بأن الأشخاص كما قلت الذين يبلغ عمرهم 65 سنة والأشخاص الذين هم مرضى مرض طويل ومقيمين هنا بلجيكا دائما بدون إقامة قانونية، وكذلك الأشخاص الذين يبينون بأن هم يساعدون عائلتهم مثل أخ أخت في تربية الأطفال، وهذه الأخت أو الأخ يشتغلون وليس لهم من يهتم بأطفالهم، يعني تبين بأن لها رابط كبير بين هذه الإخوة الذين يقيمون إقامة قانونية هنا ببلجيكا. يمكن أيضا أن تعمل طلب لتسوية وضعيتها ويعمل هذا الشخص طلب لتسوية وضعيته على هذا الأساس. وكذلك يتأكد بأن الأشخاص الذين تواجدوا هنا ببلجيكا منذ 2010 ولا 2009 2011 يستطيعون أيضا طلب تسوية وضعيتهم إذا كان يعني أيضا يبينون بأنهم لهم أطفال مدرسين بالمدرسة البلجيكية، يعني هذا شيء يعطيهم قوة في تسوية وضعيتهم. وهي تأكد أن هؤلاء الأشخاص من الأحسن ومن الأفضل أن يدفعوا طلبات تسوية وضعيتهم إذا لم يكن لهم طلبات تسوية وضعية سابقة، يعني اللي كانوا يدفعوا من قبل طلبات تسوية وحتى لو رفضت هي لا تنصحهم بدفع طلبات جديدة، بل عندما تبدأ تسوية مصلحة الأجانب سوف تجدوا يعني ملفاتهم. هي تنصح الأشخاص الذين لم يدفعوا أبدا وهم يدخلون في هذه المعايير أن يدفعوا، لأن لهم حظوظ كبيرة في تسوية وضعيتهم على هذه الأسس التي ذكرتها. وهي تقول حتى لو دفعوا ذلك الثمن 363 رغم أنه ثمن مرتفع، ولكن هؤلاء عندهم حظوظ أكثر من الآخرين الذين لا يدخلون في هذه المعايير، يعني الآخرين لما يعني ما يدخلوش إما ما عندهمش سن 65، ما عندهمش أطفال مدرسين، ولا ماشي ما عندهمش مدة طويلة هنا ببلجيكا وما عندهمش رابط مع أخ أو أخت هنا ببلجيكا تقيم إقامة قانونية، أو أنه كان مريض وكان مدة طويلة هنا ببلجيكا بدون إقامة قانونية. يتقول هاد الآخرين حتى لو دفعوا يعني عندهم حظوظ ضئيلة جدا في تسوية وضعيتهم. وهي إذا قالت لا بغاو يدفعوا غير باش يثبتوا بأنهم متواجدين هنا ببلجيكا، ولكن هي كتقول الفئة الأخرى يعني عندها حظوظ قليلة وحتى لو دفعت غادي يعني ترفض ويجب أن تعمل يعني ضمن استئناف.
ولكن في الأخير يعني الإنسان يستشير محامي أو جمعية خاصة بالمهاجرين غير الشرعيين حتى يعرفوا ماذا يجب أن يفعلوا. يعني هنا تبقى قرار شخصي، ولكن هنا هذه السيدة هي تعطي فقط نصائح يعني حسب درايتها بالوضعية هنا ببلجيكا، ولكن في الأخير الأشخاص هم الذين يختارون ماذا يريدون. والآن في هذا الأوديو الثاني يعني في التسجيل الثاني سوف نسمع المحامي أحمد الهديم يتكلم في حوار مع صحفية حول أيضا دائما عن تسوية الوضعية، ويقول أيضا هو رأيه يعني هو سوف يتكلم باللغة الفرنسية، ولكن في الأخير سوف يتكلم باللغة العربية حتى يفهم الجميع. Que fait-on des personnes qui sont donc dans l'illégalité, qui n'ont pas les papiers ici en Belgique, mais qui n'ont pas les compétences? Est-ce qu'il est possible de suivre des formations pour les acquérir et ensuite faire la demande? Il y avait une proposition effectivement d'Actiris par rapport à aux formations des personnes sans papier dans le domaine des métiers en pénurie, mais c'est toujours à l'étude, donc il n'y a rien de concret qui en est ressorti. Mais effectivement, une personne qui a un contrat de travail mais qui n'est pas dans un domaine en pénurie c'est toujours une possibilité, peut introduire une demande de régularisation sur base de l'article 9 bis. C'est à l'appréciation de l'Office des étrangers. C'est ce qui est très important à toujours préciser, c'est que quelqu'un qui a un contrat de travail, qui a un certain nombre d'années de présence sur le territoire belge, qui a des preuves d'intégration, peut introduire une demande de régularisation. Et c'est à l'appréciation de l'Office des étrangers. Mais maintenant, quelqu'un qui a pas de contrat de travail à proposer et qui n'a pas une durée suffisamment longue de présence sur le territoire belge, par exemple qui a depuis 1 an elle est sur le territoire belge, mais ça sert à rien qu'elle introduise une demande de régularisation, ce sera refusé. Donc il faut que le dossier soit bon. Un contrat de travail, une présence depuis une longue durée sur le territoire belge, et le mieux ce serait un travail dans les métiers en pénurie. Plus le certificat de bonne vie et mœurs vierge, oui, et donc on a dit une preuve d'une intégration, donc c'est-à-dire d'une activité, d'un engagement dans la société, donc activité de bénévolat, suivi de formation en langue, etc. Alors, est-ce qu'on peut faire une petite traduction en Darija? Voilà. Donc, الآن المهم اللي خصو يتقال هو القضية ديال الانفورماتور. دونك مانيات دونك اللي غادي يقترح الحكومة، اللي غادي يقترح باش الحكومة تكون هنايا بلجيكا، قال لك بأن دونك اقترح توعيدات الوراق باش يصوب الوراق للناس اللي عندهم العقد الشغل في الخدامين اللي كاينين قلال ميتي اون بينيوري، الخدامين اللي مطلوبين بحال مثلا الجزارة مثلا اللي خدام في الضوء، الالكتريسيتي، البني وزيد. دونك هاد الخدامين هادو مهمين بزاف، لان هاد الخدامين كيتسموا الخدامين اللي مطلوبين هنايا في بلجيكا. دونك اللي عنده الاقدميه هنايا في بلجيكا مثلا فوق من 5 سنين، اللي عنده الكونطرا الخدمه، ومن الاحسن في الخدمه اللي كاينه قليله بحال هادو اللي قلت عليكم، دونك بوشري، كويزينيي، الكتريسيتي، باتيسري، فوالا انفيرميي. دونك هاد الخدامي هادو من الاحسن يقدر يدفع الطلب ديال الوراق على حسب الارتيكل 9 بيس، لان الحكومه نقولوا تقدر تكون مستعده باش تحل الوراق. يعني كاين هاد النقطه من انفورماتور بول مانيات. دونك ولكن اللي ما عندوش الكونطرا الخدمه واللي ما عندوش الاقدميه من الاحسن ما يدفعش، لان الا دفع راه غادي يقولوا له بان مرفوض، وزيد عليها غادي يقولوا خرج من البلاد. دونك الدوسيي يكون يعني على حد دوطريبو، يكون مصوب مزيان، ساعه يدفع وغادي يعطيو واحد الورقه كيتسمى اتيستاسيون دو ريسبسيون، كدوز واحد المده ديال 3 شهور 4 شهور 5 شهور 6 شهور تقريبا، وبعد هذه المده الوزير غادي يجاوب اما بالبوزيتيف اما بالنيجاتيف. ولكن خاص ضروري هاد يعني الاثباتات بين الواحد عنده هنايا فوق 3 سنين ولا فوق من 5 سنين، عنده يعني قديم هنايا بلجيكا ومندمج في هاد البلاد، يعني تبع الدروس ديال الفرنساويه الفلامانيه، شارك في شي جمعيه، اي حاجه اللي كتثبت بان راه مندمج في بلجيكا، ديك الساعه يقدر يدفع الملف ديالو. Donc on me demande le numéro de téléphone de Maître Ledim, on va le citer dans un instant. Et alors il y a quelqu'un qui me dit bonjour, mon frère est sans papier depuis 10 ans en Belgique, il travaille en déménagement. Est-ce que le déménagement est considéré comme étant un métier en pénurie? Dans le déménagement, donc sauf erreur de ma part, déjà est-ce que c'est un métier, le déménagement? Donc c'est pas une fonction en tant que telle.
Déménageur peut-être, je ne sais pas. Déménageur, enfin, à ma connaissance, c'est pas une fonction, c'est pas un métier, c'est pas considéré comme étant un métier en tant que tel. Je peux peut-être me tromper, mais je pense pas. Donc il faut voir quel est dans le contrat de travail. C'est un contrat de travail qui pourrait avoir un contrat de travail d'ouvrier. Donc il pourrait introduire une demande de régularisation. Mais comme je l'ai dit, c'est mieux que ce soit dans les métiers en pénurie, puisque dans la note, on parle des métiers en pénurie qui sont à privilégier pour les métiers qui sont recherchés, mais il peut introduire une demande de régularisation sur l'article 9 bis et donc prouver qu'il est sur le territoire belge depuis 10 ans. Mais ça, ce qui est important, c'est vraiment d'avoir les preuves de cette présence sur le territoire belge depuis une longue durée. Merci beaucoup, Maître Ledim. Je répète encore une fois, les métiers considérés comme étant en pénurie en Belgique, c'est le métier de boucher, de constructeur, d'infirmier, de pâtissier ou de boulanger. Et il y en a encore d'autres. Vous pouvez tout simplement taper métier en pénurie sur Internet et vous trouverez des listes qui sont déjà préétablies. وأتمنى أن تستوي وضعية جميع هؤلاء المقيمين غير القانونيين، لأنها هي حالة إنسانية خصوصا بوجود هذا المرض، لأن يجب أن يكون يعني لهم يعني إقامة قانونية حتى تحميهم، وتكون لهم أيضا قوانين خصوصا في المجال الصحي، وكذلك وضعية إنسانية تكفل لهم يعني أيضا العيش الكريم كما الآخرين. وفي نهاية الفيديو أتمنى لكم الصحة والعافية، وإلى اللقاء في فيديو جديد، ولا تبخلوا علي بإعجاباتكم إذا أعجبكم محتوى هذا الفيديو، وإلى اللقاء في فيديو جديد، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وأهلا دائما بكم بقناتي فرح إونيفير.